اسان ڪنڌڪوٽ مان خبر جي آگاهي شيئر ڪيون پيا، ڪنڌڪوٽ ۾ پوليس جي ڪارروائي، اغوا ٿيل چوڪيدار کي بازياب ڪرڻ جي دعويٰ، پوليس دراني مهر واري ڪچي ۾ مبينا مقابلي دوران چوڪيدار گل محمد بروهي کي بازياب ڪرايو. ڪنڌڪوٽ ۽ دراني مهر police D S P Yar Muhammad Rind ۽ S H O Abdul Hafeez Chachar جي اڳواڻي ۾ دراني مهر جي ڪچي واري علائقي ۾ ڪارروائي ڪري مبينا مقابلي دوران هڪ هفتو اڳ نئين تعمير ٿيندڙ ڊي ايڇ ڪيو اسپتال جي اغوا ٿيل چوڪيدار گل محمد بروهي کي بازياب ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس موجب ڏوهاري انڌيري جو فائدو وٺي فرار ٿي وڃڻ ۾ ڪامياب ٿي ويا. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز ڪنڌڪوٽ. آريا.